ذرا۔ ڈھیر ساری مہربانیاں سئیں سرکار ترپال مولئی سئیں دیاں، جیندی محبت اچ کراچی، کراچی توں چوک قریشی، چوک قریشی توں ولا مولئی سئیں تک سفر تھئے۔ اور ڈھیر سارے تھورائت ہیں اساں سئیں ظریف احسن سئیں دے، جے تشریف گھن آئن۔ ظاہر ہے دلبر سئیں کولوں آؤں تے انہاں دا دلبرانہ کلام نہ سݨوں تاں ول ادھورا ہوندے سارا میل ملاپ۔ بہت شکریہ۔ میں گزارش کریساں مولئی سئیں کوں کہ اپݨا من پسند کلام سݨیسن سئیں دلبر مولئی سئیں۔ بسم اللہ۔ پہلا میں ایک اردو میں شعر پڑھتا ہوں۔ بسم اللہ۔ اور نذر کرتا ہوں برادر ظریف احسن صاحب کے نام۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جب تعلق جوڑا پھر سب کچھ بھول گئے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ اچھا ہے مصرع، واہ واہ۔ جب تعلق جوڑا پھر سب کچھ بھول گئے، آواز پہ گرگابی سنبھالی نہ دوپٹہ اپنا۔ کیا کہنے، کیا کہنے۔ پھر پڑھیے، واہ واہ واہ۔ جب تعلق جوڑا پھر سب کچھ بھول گئے۔ واہ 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 واہ۔ آواز پہ گرگابی سنبھالی نہ دوپٹہ اپنا۔ واہ واہ واہ۔ سرائیکی دا ہک قطعہ سئیں۔ بسم اللہ سئیں۔ ارشاد۔ ویٹی پئی اے سوچ تے چݨ۔ واہ۔ ویٹی پئی اے سوچ تے چݨ، دلبر ظاہر کر توں اندر دے ڳݨ۔ آہا، آہا۔ سوچ سمجھ کر ٻولیا کر۔ کیا کہنے۔ خیرات نہ ݙے، اوقات نہ پݨ۔ اوقات نہ پݨ۔ واہ، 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 واہ۔ ایویں ہک غزل۔ اچھا ݙوہڑا۔ بسم اللہ سئیں۔ پچھلی وار مونس ادبی سنگت والے ہک مصرع ݙتی پئین، اوندے تے غزل لکھݨ دا۔ ارشاد۔ پلکیں دی پتھاری تے کچاری ہے ہنجوں دی۔ واہ، واہ۔ اساں وی ٹرائی کیتی ہے، غزل لکھی ہے مصرعے دے اتے۔ بسم اللہ۔ صادر بھائی۔ بسم اللہ سرکار۔ کمزور تے ہیݨے تے سواری ہے ہنجوں دی۔ آہا۔ کمزور تے ہیݨے تے سواری ہے ہنجوں دی۔ واہ، واہ۔ پلکیں دی پتھاری تے کچاری ہے کیا کہنے، کیا کہنے، واہ، واہ۔ سوہݨی گرے۔ ہے کون جو پھردا ودے ہر ڳوٹھ شفا کاݨ۔ آہا۔ ہے کون جو پھردا ودے ہر ڳوٹھ شفا کاݨ۔ ہے رنج الا ٻول، بیماری ہے ہنجوں دی۔ واہ، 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 واہ۔ نت سیک موئے ہجر دا سینے کوں جلیندے۔ ہائے، ہائے، ہائے۔ نت سیک موئے ہجر دا سینے کوں جلیندے۔ بے ساختہ وہندین اے لاچاری ہے ہنجوں دی۔ کیا کہنے، کیا کہنے۔ بے ساختہ، کمال، واہ، واہ۔ دلبر میݙیاں ہن دیداں مدینے تے نجف دو۔ کیا کہنے، کیا کہنے۔ دلبر میݙیاں ہن دیداں مدینے تے نجف دو۔ دل ݙیکھ سدا ٹھردے زواری ہے ہنجوں۔ کیا کہنے، کیا کہنے، واہ، واہ۔ دل ݙیکھ سدا ٹھردے زواری ہے ہنجوں۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ واہ، واہ، واہ۔